سنڌ جي دل ڪراچيء کان پوء سنڌ جي ٽئين نمبر وڏي شهر سکر ۾ به گٽر سياست شروع ٿيندي نظر اچي رهي آهي. سکر جي ميئر ارسلان اسلام شيخ واهن واري علائقي ۾ پريس ڪانفرنس ڪندي چيو ته سکر شهر کي برسات جي پاڻي ۾ ٻوڙڻ لاء سکر جي نالن ۾ ٻوريون ۽ پٿر وجهي بند ڪيو ويو هو، جنهن جي ايف I R داخل ڪري انڪوائري جي لاء جي آء ٽي جوڙڻ جي سفارش پڻ ڪئي آهي. ڪمپليٽلي ڊباني ڪي ڪوشش ڪي گئي يي شر پسند عناصر نهين ڪهونگا مين ان ڪو دهشت گرد ڪهونگا ڪي ڪجھ دهشت گرد اس قسم ڪي ٿي ڪي جن سي يي سيٽسفيڪٽري پرفارمنس برداشت نهين هئي اور جو پوليس هيڊ ڪوارٽر ڊسپوزل هي وهان پر بڙي بڙي پٿر بڙي بڙي بوري ڊال ڪي بلاڪ ڪيا گيا هم ني فوري طور P F I R launch ڪرائي ڪي اس چيز ڪي انڪوائري هوني چاهيي. سکر شهر جي گٽرن ۾ ٻوريون ۽ پٿر وجهڻ واري معاملي جي صاف شفاف انڪوائري ئي ثابت ڪري سگهي ٿي ته گٽرن ۾ پٿر ۽ ٻوريون سياست آهي يا دهشتگردي. ڪئميرا مين رضا لغاري سان گڏ Nazakat Jatoi, Sindh T V news, Sukkur.